جواب کے بعد آ رہے ہیں جب کہ ہمارا گزر ہوا ہر منہ کو دیکھ دیکھ ابو شاد ہوتے تھے بابا کا ہم بھی روتے تھے ایک مرتبہ سورہ فاتحہ تین مرتبہ کل شریف پڑھ کے سید بشیر حسین شاہ صاحب دی زوجہ محترمہ شاہد عباس قمر عباس شوکت عباس دی والدہ دے روح دے واسطے سیدہ طفیل محمد والے بیت محمد صلی اللہ علیہ محمد بسم اللہ اللہ مل کے صلوات پڑھو محمد دی ذات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین بانی شریعت دی ذات بابا دے بلند صلوات الذی قیل فی شانہ وما ارسلناک الا رحمۃ للعالمین قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آل حسین منی وانا من الحسین نعرہ حیدری آج دی مجلس دی ابتدا اپنی زبانی نہیں کسے دنیا دار بندے دی زبانی نہیں آج دی مجلس دی ابتدا حدیث رسول سکلائن والحسین منی و انا من الحسین اس علاقے والے آؤں جتنے میرے جوان بیٹھے ہو میں مسافر دی دعا نے اکبر دی جتی دست کا جوانیاں مان اللہ بانیان مجلس حاضرین مجلس جتنے مومنین مومنات سنی یا شیعہ اس دربار چاہیو بہت بڑی دعا پہ منگدا حسین دی ماں تھن کسے دا محتاج نہ کر تساں جیو تھوڑے بچڑے جیو اللہ اس نگری نو آباد رکھے اللہ اس دھرتی نو سلامت رکھے بڑے دانا اور سلجھے ہوئے چہرے میرے سامنے پوری زمانی نال ممبر محمد تے پیادا تو منے تائی علی تو نہ منے تائی علی علی اس واسطے علی ہے جو علی نو بناون والا بھی علی تھوڑیاں جوانیاں نصیب ہوئے دلان دی ڈائری تے بھیرے آلے دا جملہ نوٹ کرو رف ڈائری تے نہیں
بروز محشر اللہ دی عدالت چ اپنے جملے دے ضامن امام زمانہ دی غیبت تے کبرا دی قسم مجلس حسین چس بندے بولنا ہے جاندا بولن میرے مرشد علی نو چنگا لگدا ہاتھ کھڑا کر کے نعرہ حیدری تواڈے بچڑے جیوان تو صاحب جیو میرا ورد میرا وظیفہ سنداریاں بازار دا سنٹر کلندر کبریا پہ فرمینل پوری کائنات چ میرے دادے علی تو اڈا امیر کوئی نہیں تانو غازی رنگ لاوے مولا تانو وسدیاں رکھے ایک مولوی نو تقدیر گانا بدا ہے میرے وارث دا موڈا لایا کلندر دا موڈا لا کیا دے کلندر تو جو دے علی تو وڈا امیر کوئی نہیں سائیں فرمائیں علی امیراں دا امیر لئی آلے ہوں رعایت نہیں انصاف مولوی آدھا ہے کلندر تنو پتہ نہیں سندھی دو دو ہزار مربع دے مالکن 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 کلندر فرمائیں خبردار او مالک لئی او مزورین مالک علی تانو مولا رنگ لاوے پر تانو آدھی وست دیا رکھ مولوی نو چکر آیا مولوی آدھا ایک کلندار جاندے بارہ کلے زمین دیوں ان سلام مرضی نال لیندے تم آدھے دو دو ہزار مربع دا مالک علی دا مزیر ہے حسینی حال آلے ہوں کلے جے ٹھر بنجنے دا جملہ پڑا مولوی آدھا ایک کلندار تو آدھے دو دو ہزار مربع دا مالک علی دا مزیر ہے مولوی آدھے جے دو دو ہزار مربع دا مالک علی دا مزیر ہے جے دو دو ہزار مربع دا مالک علی دا مزیر ہے ایک کلندر علی دے رقبے دی حد ڈس کلندر فرمانے مولوی جتھو سورج چڑھ دے او بھی رقبہ علی دے جتھے لان دے او بھی رقبہ علی دے ہاتھ کھڑا کر کے نعرہ حیدری علی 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 حیدری سونی صلوات پڑھ میرے حسین دی ذات بہت بڑا مجمع ہے صلوات کمزور پڑھ رہے رزق حلال کراں ڈیوٹی مکمل کراں انتظار نہ کراں دور تک میری آواز جا رہی ہے ودا کے سارے جہاں کی روزی لئیے نہیں بکھر نہیں بھیرا نہیں مکے نہیں مدینے نہیں مشرق تو مغرب شمال تو جنوب ودا کے سارے جہاں کی روزی تے جاؤ دی روٹی امام کھاندا ہے جنہاں نوں اللہ زبان دیتی ہیں بندے سر نہ ہلاویں سچیاں دا دربار ہے سچیاں دا ذکر ہے غازی دا پارا ہے اللہ زبان دیتی ہے ذکر علی واسطے سونے جوانو زبانی مولا دیتی ہے آئے بھی مجلس وچ بیٹھے ہو بول بھی سکدے ہو تا ہلیندے سر ہو وا تا ہلیندے سر ہی راس ہو یا علی جہاں کو روزی تے جاؤ دی روٹی امام کھاندا ہے
او جینا بھی بغض علی رکھیں دے او جو بھی کھاندا ہے حرام کھاندا ہے بہت سونا پہ سن دیو لو تو نے قصیدہ سنائیے سلوات پنج پڑھو جی میں خاندان محمد لائے کے سلوات اللہم صل علی محمد منزل کی جستجو میں کیوں پھر رہا ہے راہی منزل کی جستجو میں کیوں پھر رہا ہے راہی اتنا عظیم ہو جا منزل تجھے پکار اللہ تعالی زندگی ہائے اللہ تعالی زندگی دراز منزل کے جستجو میں کیوں پھر رہا ہے راہی اتنا عظیم ہو جا منزل تجھے پکار مل جائے گا وادی حقیقت کا سراغ ارے مل جائے گا وادی حقیقت کا سراغ عینی بن جا ارے منزل کی طرف ٹھوکرے کھانے والے ارے منزل کی طرف ٹھوکرے کھانے والے منزل تجھے ڈھونڈے گی حسینی بن جا سبحان کیا بات ہے سائیں سنن دے موڈ چون تا پروفیسر پکے ہو ہیں تو خدا دیاں قدن سنن دے موڈ چ روائے اے نعمت عظما حسین دا ذکر اے ہر بندے دا نصیب نہیں حسین دی ماں وقت جو دتے نا ذکر کرن دا ذکر سنن دا تے شہزادی دے نفل پڑھ بی بی تیری مہربانی تانو پتر دی مجلس تے سڈے بھائی کیا بات ہے روحانیت ایک سچی صحیح آزادی دی مجلس ہے اللہ انہاں دے درجات بلند کرے ساڑی تو موسن آئی اتنی خدمت کیتی نے قیامت توڑی بھی انہاں دے قصیدے پڑھیے تے اسی احسان نہیں لا سکتے اللہ اودے بچیاں نوں رنگ لاوے اودے وارث دی زندگی اودے خاندان دی زندگی ہوے اللہ تہانوں کوئی دکھ نہ دےوے حسین دی اماں دی عظمت دا صدقہ صلوات سارے پڑھو میرے حسین دی ذات ہم میں آدا ہر ممبر اتے میرا پیر علی سردار لک کے نہیں چھپ کے نہیں سردار مجمع عام وچ لئیے تے شہر وچ لاؤڈ سپیکر تے کھلو کے رات دا ویلا ہے سردار میں آدا ہر ممبر اتے میرا پیر علی سردار میں آدا ہر ممبر اتے میرا پیر علی سردار پل سرات تو من کر ایندا جا نہیں سنگ دا پار اللہ تعالی زندگی دراز پل سرات من کر ایندا جا نہیں سکدا پار پل سرات من کر ایندا جا نہیں سکدا پار ہر کئی نو اپنے پیر سلامت شیعہ نو مولا امیر سلامت بولو بھائی آمین تاکو قسم امام حسین دی چبل بندہ اتھے آن دے کون اتھے آن دے یو لوگ انجلے سل جو ان بسم اللہ اخی المعظم فخر ملت جعفریہ آغا علی حسین صاحب مولا عمر خضری عطا کرے جڑے اوکھے دور وچ بھی وکالت علی کر رہے بندے کھا کے مکر ویندن چٹے رڑے تے مکر ویندن کوئی گل سمجھیں دے پہ ہو تساں جیو سیدزاد دی آمد تے رک گیا جڑا بندہ علی ولی اللہ پڑھ کے اولاد رسول دا احترام نہیں کریندا او شیعہ نہیں او مذہب نال چلاکی کر رہے اللہ جو مقام دیتا ہے حیا کر تواڈے بچڑے جیوان تو صاحب جیو سلطان بہو ہے نا عالم دین بیٹھن میں تو ملنگ جا بندہ
کوئی زیر زبر اگر پیچھو بنجے تو معافی دے پاک پتن وینا ہے سیال شریف وینا ہے گولڑے شریف وینا منع نہیں کریں دا بے شک جا لیکن بھیرے آلے دی منت مان دل والا شیشہ صاف کر جنا دربار آتے ویندا پیاں قبر نو ہلا کے آنکھ دنیا جھکائی کھڑو دروازہ کہندا پنیاں نے او بولو تو صحیح اللہ تو بھائی کیا بات ہے تھوڑے سنن ایک بندہ پیرو لائی بنجے تو نسیا بنجے میں کہو کہ بنی کدے چل اسا کہ سائیں دربار تے چل میں کہ کیوں پیو نے دربار تے سکھ جنت دی تلاش ہے پیر نہ پے پیر کو میں کہ وسیلے دے تے تو قائل ہی نہیں ہن پیا دا دربار تے چل کیڑے دربار تے پیا وین چاچڑ شریف اچھا میں کہ ضرور جاتے دس پیر دے پیو دا نام آندے اس آخیا اگا نہ دسے میں کوئی نہیں اندازہ فرماؤ او تو چٹوں میں راہبر پہ بنے نے جنت دی تلاش تے پیرو پہ بنے نے جدے پیو دا نہ ہی تے نہیں تو کوئی تو بولو چل پیر جو نپدا پہ ہیں پیر بنے دا پہ ہیں تے کم از کم سات پشتاں توڑی تے تن پتہ ہوے سید ابن سید ابن سید ابن سید ابن سید تواڈے بچڑے جیوان بے شک درباراں تے وان تو اپنے پیر دا پیو دا نام چاون تو شرمینا ہے شیو تواڈا بڑا نصیب ہے میں تواڈا نمائندہ وکیل بن کے ممبر حسین تے کھڑو کے جتنے بندے بیٹھے ہو جس پیڑے چ ونجو جس مجلس جاؤ جس میدان جاؤ ہاتھ کھڑا کر کے فخر نال آکھیا کرو زین بیدار ہوئے بھائی پل صراط تو منکرین دا جا نہیں سکدا پار پل صراط تو منکرین دا جا نہیں سکدا پار تو اپنے پیو پیر دے پیو دا نا چاون تو شرمینا ہے پوری شیعہ قوم فخر نال پیا دی ساڈا پیر تے حیدر جند پیو دا نا عمران ہاتھ کھڑا کر کے نارا حیدری تساں جیو تواڈے بچلے جی ساڈا پیر تے حیدر جد پیو دا نا عمران دشمن جیڑا جد سادات دا سمجھو مہربان اس محفل وچ بیٹھے ہو تسا سنی شی سارے اس محفل وچ بیٹھے ہو تسا سنی کام تو کرو سارے چھپن نہ دیو اکو ظاہر کرو جیڑا لعنت دا حقدار جڑے بندے مسجد تے ہاتھ رکھی بیٹھن جو بھیرے والے نال نہیں بولنا ماں پتر ہی نہیں جایا بندہ سا لیندا پہ ہوئے تو مولا دے ذکر چ بولے نہیں حسین دا مہر اللہ ذاکراں جس جان کے چپ کیتی بول سی اگے ہی نہیں رعایت نہیں انصاف ملنگانہ مزاج دے بندے ہو ذہن تیار ہوویں بھائی سدو تے بھاویں اکو نہ سدو سچیاں دا ممبر اے گل سچی کرے سو ساڈے سنی بھرا دن جو ساڈے صحابی دا ایک موقع ایسا بنے ہے جو اللہ نے مقام بلند کر دیا میں کہ دسو بھائی لکاؤ نہیں میں دسو میں پاکستان اچ پڑھدا ایران پڑھدا کربلا شام مکے مدینے تسی میں دسو میں سارے نوں دسے انہاں آکھیا مظلوم دا ذاکر ہیں ساڈے صحابی حضرت ابوبکر صدیق نے پیغمبر اسلام نوں کنڈ تے چایا تے غار تھوڑی لگ اللہ دیا کدھا نال میں گل نہ پہ کریں دوئے کام میرے ذمہ نہ کرو پڑھے ہی میں تو سمجھے ہی میں بھائی ساڑے صحابی نے سلطان الانبیاء نو کانڈ تے چایا تے غار توڑی لے گئے مقام بد گئے تو سیدھا صبح لئی آلے چایا تے لے گئے چھوپ تینج کر گئے جو میں کوئی نہیں لے گئے بابا لے گئے رولا تا من دے نہ منی ہے میں کہو مقام کی میں ودھے بھائی سننی بھی پڑھے لکھے لوگ ہیں
ਉਹਨਾਂ ਕਿ ਜਾਫਰ ਤਿਆਰ ਅਸਾਂ ਸਹਾਬੀ ਸਮਝ ਕੇ ਘੱਟ ਇਤਰਾਮ ਕਰਦੇ ਹਾਂ, ਮੁਹੰਮਦ ਦੀ ਸਵਾਰੀ ਸਮਝ ਕੇ ਜ਼ਿਆਦਾ ਇਤਰਾਮ। ਵੇਖੋ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਗੱਲ ਚੰਗੀ ਕਰੇ ਦਾਤ ਤਾਂ ਦਿਓ ਦੀ, ਉਹਨੇ ਸੋਹਣੀ ਗੱਲ ਕੀਤੀ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਸਹਾਬੀ ਸਮਝ ਕੇ, ਭਾਈ ਮੇਰੇ ਪਾਸ ਵੇਖੋ, ਸਹਾਬੀ ਸਮਝ ਕੇ ਘੱਟ ਇਤਰਾਮ ਕਰਦੇ ਹਾਂ, ਮੁਹੰਮਦ ਦੀ ਸਵਾਰੀ ਸਮਝ ਕੇ। ਭਾਈ ਬੜਾ ਸੁਲਝਿਆ ਮਜਮਾ ਹੈ। ਮੌਲਵੀ ਦਾ ਆਦਤ ਦੇ ਛੋੜੋ ਥੋੜੀ ਜਿਹੀ। ਪੁਲ ਸਿਰਾਤ ਤੁਮਨ ਕਰੀਂਦਾ, ਜਾ ਨਹੀਂ ਸਕਦਾ ਪਾਰ। ਮੈਂ ਆਖਿਆ ਜੋ ਮੁਹੰਮਦ ਦੀ ਸਵਾਰੀ ਸਮਝ ਕੇ ਜ਼ਿਆਦਾ ਹਯਾ ਕਰਦੇ ਹੋ, ਤੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਨਵਾਸੇ ਦੀ ਸਵਾਰੀ ਨਾਲ ਕੋਈ ਜ਼ਿੱਦ ਦੱਸ ਸਕਦੇ ਹੋ? ਵਜ੍ਹਾ ਨਾਰਾਜ਼ਗੀ ਦੱਸ ਸਕਦੇ ਹੋ? ਮੈਂ ਜਾਹਿਲ ਬੰਦਿਆਂ ਚ ਨਹੀਂ ਪਿਆ ਪੜਦਾ। ਪੁਲ ਸਿਰਾਤ ਤੁਮਨ ਕਰੀਂਦਾ, ਜਾ ਨਹੀਂ ਸਕਦਾ ਪਾਰ। ਪੁਲ ਸਿਰਾਤ ਤੁਮਨ ਕਰੀਂਦਾ, ਜਾ ਨਹੀਂ ਸਕਦਾ ਪਾਰ। ਪੁਲ ਸਿਰਾਤ ਤੁਮਨ ਕਰੀਂਦਾ, ਜਾ ਨਹੀਂ ਸਕਦਾ ਪਾਰ। ਆ ਮੇਰੇ ਨਾਲ ਗੱਲ ਮੁੱਕ ਗਈ, ਕਾਬੇ ਚਲੀਏ। ਮਾਰ ਨਬੀ ਤੇ ਚੜ ਕੇ ਭਾਈ ਹੈਦਰ ਨੇ ਬੁੱਤ ਤੋੜੋ, ਫੈਸਲਾ ਆਪੇ ਹੋ ਗਿਆ ਹੈ, ਹੁਣ ਲੜਨ ਦੀ ਕਿਹੜੀ। ਅੱਲਾ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ ਕਰੇ। ਭਾਈ ਤਵਜੋ ਚੰਨ, ਪੁਲ ਸਿਰਾਤ ਤੁਮਨ ਕਰੀਂਦਾ, ਜਾ ਨਹੀਂ ਸਕਦਾ ਪਾਰ। ਮੈਂ ਨਹੀਂ ਪਿਆਦਾ, ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਸਦੀਕ ਦੀ ਤਸਦੀਕ ਕਿ ਕੋਈ ਬੰਦਾ ਪੁਲ ਸਿਰਾਤ ਤੋਂ ਟੱਪ ਸਕਦਾ ਹੀ ਨਹੀਂ ਜਿਤਨੇ ਤੱਕ ਉਹਦੇ ਹੱਥ 'ਚ ਅਲੀ ਇਬਨ ਅਬੀ ਤਾਲਬ ਦੀ ਟਿਕਟ ਨਾ ਹੋ। ਚੱਲ ਮੈਂ ਤਾਂ ਸ਼ੀਆ ਦਾ ਜ਼ਾਕਰਾਂ, ਮੇਰੀ ਨਾ ਮੰਨ, ਆਪਣੇ ਸਹਾਬੀ ਦੀ ਤਾਂ ਮੰਨ। ਬੇਕਦਰੇ ਵਾਲੋ ਕਹੀ ਨਹੀਂ ਪਿਆ ਪੜਦਾ, ਪੁਲ ਸਿਰਾਤ ਤੁਮਨ ਕਰੀਂਦਾ, ਜਾ ਨਹੀਂ ਸਕਦਾ ਪਾਰ। ਪੁਲ ਸਿਰਾਤ ਤੁਮਨ ਕਰੀਂਦਾ, ਜਾ ਨਹੀਂ ਸਕਦਾ ਪਾਰ। ਮਾਰ ਨਬੀ ਤੇ ਚੜ ਕੇ ਭਾਈ ਹੈਦਰ ਨੇ ਬੁੱਤ ਤੋੜੇ, ਫੈਸਲਾ ਆਪੇ ਹੋ ਗਿਆ, ਹੁਣ ਲੜਨ ਦੀ ਕਿਹੜੀ। ਆ ਮੁੱਲਾ ਤੱਕ ਸਮਝਾਵੇ ਇੱਕ ਗੱਲ ਜਾਫਰ ਤਿਆਰ, ਆ ਮੁੱਲਾ ਤੱਕ ਸਮਝਾਵੇ ਇੱਕ ਗੱਲ ਜਾਫਰ ਤਿਆਰ। ਤੇਰਾ ਪੀਰ ਸਵਾਰੀ ਬਣਿਆ ਮੇਰਾ ਪੀਰ ਸਵਾਰ, ਅੱਲਾ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ, ਮਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਤੁਹਾਨੂੰ ਵਸਦਿਆਂ ਰੱਖੇ, ਤੁਹਾਡਿਆਂ ਸਿਰਾਂ ਤੇ ਨਾਜ਼ ਕਰੇ ਨਿਆ। ਮਜ਼ਲੂਮੇ ਕਰਬਲਾ ਦੇ ਆਖਰੀ ਸਾਹ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਮੈਨੂੰ ਆਪਣੀ ਗਰੀਬੀ ਯਾਦ ਏ, ਇਹ ਕਿਸੇ ਦੀ ਗੁਰਬਤ ਨਹੀਂ ਵੇਖ ਸਕ, ਇਹ ਕਿਸੇ ਅਨੌਖਿਆ ਨਹੀਂ ਵੇਖ ਸਕ। ਮੇਰੀ ਦੁਆ ਹੈ ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਕੋਈ ਦੁੱਖ ਨਾ ਦੇਵੇ, ਬਸ ਅੱਲਾ ਤੇਰੀ ਜਵਾਨੀ ਨਸੀਬ ਕਰੇ। ਇੰਤਜ਼ਾਰ ਨਾ ਕਰਾਵਾਂ, ਬਸ ਇੱਕ ਲਾਈਨ ਅਸ ਬਿਆਦਤ, ਦੋ ਜੁਮਲੇ ਮਸਾ ਸਬੋ ਸ਼ਾਮ ਵਿਰਦੀ ਅਲੀ ਅਲੀ ਤੂੰ ਪਕਾ ਲੈ ਦੋਸਤ ਦੁੱਖਾਂ ਦੀ ਦਵਾ ਮਿਲਵੈਸੀ ਆਹ ਸੁਬੋ ਸ਼ਾਮ ਵਿਰਦੀ ਅਲੀ ਅਲੀ ਤੂੰ ਪਕਾ ਲੈ ਦੋਸਤ ਦੁੱਖਾਂ ਦੀ ਦਵਾ ਮਿਲਵੈਸੀ ਆਹ ਸੁਬੋ ਸ਼ਾਮ ਵਿਰਦੀ ਅਲੀ ਅਲੀ ਤੂੰ ਪਕਾ ਲੈ ਦੋਸਤਾ ਦੁੱਖਾਂ ਦੀ ਦਵਾ ਮਿਲਵੈਸੀ ਆਹ ਸੁਬੋ ਸ਼ਾਮ ਵਿਰਦੀ ਅਲੀ ਅਲੀ ਤੂੰ ਪਕਾ ਲੈ ਦੋਸਤਾ ਫਜ਼ਾਇਲ ਖਤਮ ਦਵਾ ਮਿਲਵੈਸੀ ਆਹ ਸੁਬੋ ਸ਼ਾਮ ਵਿਰਦੀ ਅਲੀ ਅਲੀ ਤੂੰ ਪਕਾ ਲੈ ਦੋਸਤਾ ਜਿਤਨੇ ਪਰਦਾਦਾਰ ਕਈ ਦਾ ਪੁੱਤਰ ਨਾਲ ਕਈ ਦਾ ਭਰਾ ਨਾਲ ਮਿਲਵੈ
ਕਈ ਦਵਾਰਸ ਨਾਲ ਮੀਲ ਤੇ ਵੰਜਣਾ ਨੇ ਦਹ ਮੀਲ ਤੇ ਵੰਜਣਾ ਨੇ ਲਿਆ ਲਿਆ ਕਈਓ ਵੀ ਆਏ ਜਿੰਨਾ ਸ਼ਾਮ ਮੰਜਣਾ ਤੁਹਾਡੀ ਜਵਾਨ ਹੈ ਤੁਹਾਡੀ ਜਵਾਨ ਕਈਓ ਵੀ ਆਏ ਜਿੰਨਾ ਘੁੰਮਦਿਆਂ ਪਹਾੜਾਂ ਚ ਮੰਜਣਾ ਘਰ ਵਿੱਚ ਪੂਰ ਜਾ ਵਿਚਾਰ ਕਈਓ ਵੀ ਆਏ ਜਿੰਨਾ ਕਬਰਸਤਾਨ ਗਰੀਬ ਚ ਵੰਜਣਾ ਘਰ ਵਿੱਚ ਤੁਹਾਡੀ ਜਵਾਨੀ ਨਾ ਮੌਲਾ ਸਿਹਤ ਦੇਵੀ ਮੌਲਾ ਬੱਚੇ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਨੌਕਰਾਂ ਫਿਰ ਗੁਲਾਮ ਬਾਦਸ਼ਾਹ ਜੀ ਇਜਾਜ਼ਤ ਦਿਓ ਘਰ ਵਿੱਚ ਪਰਦੇਦਾਰਾਂ ਨੂੰ ਇੱਕ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਕਰੇ ਨਾ ਆਦਤ ਨਹੀਂ ਮੇਰੀ ਇਬਾਦਤ ਜੈਨਬ ਦੇਵੀ ਦਹ ਵਾਰ ਦਜ਼ਵਾਰਾ ਭੈਣ ਬਿਰਾਵਾਂ ਦਾ ਚੌਦਾਂ ਮਾਸੂਮਾਂ ਦਜ਼ਵਾਰਾ ਮਜ਼ਲੂਮ ਦਜ਼ਾਕਰਾ ਤੁਹਾਡਾ ਨੌਕਰਾ ਜਿੱਥ ਬੈਠੀਆਂ ਉਹ ਮੌਲਾ ਸ਼ਰਮੋ ਹਜ਼ਾ ਦੇ ਨੇ ਹੱਥ ਬੱਧੀ ਖੜਾ ਮਿੰਨਤ ਪਿਆ ਕਰੇ ਨਾ ਵਸਦਿਆਂ ਘਰਾਂ ਦੀਆਂ ਧੀਆਂ ਜਦਾਂ ਹੀ ਮਜਲਸ ਚਾਹੀਆਂ ਕਰੋ ਸੋਨੇ ਦੇ ਜ਼ੇਵਰ ਨ ਪਵੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਇਹੋ ਜਿਹਾ ਜ਼ੇਵਰ ਪਵੇ ਜਿਹੜੀ ਕਬਰ ਚ ਨਾਲ ਲੈ ਗਈ ਹੱਥ ਪਿਆਰੇ ਕੀਤੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਇਹੋ ਜਿਹਾ ਜ਼ੇਵਰ ਪਵੇ ਜਿਹੜੀ ਕਬਰ ਚ ਨਾਲ ਲੈ ਗਈ ਨੌਕਰਾਂ ਜੈਨਬ ਦੇ ਵੀਰ ਦੀ ਘਰ ਵਿੱਚ ਇੱਕ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਮੈਂ ਕੌਮ ਦੇ ਜਵਾਨਾਂ ਨਾਲ ਕਰੇ ਨਾ ਇਹ ਮਜਲਸ ਨਹੀਂ ਇਹ ਦਰਸਗਾਹ ਆਲ ਮੁਹੰਮਦ ਜੈਨਬ ਦੇ ਵੀਰ ਦੀ ਮਜ਼ਲੂਮ ਦਵਾ ਕਰਾ ਤੁਹਾਡੀ ਮਿੰਨਤ ਕਰੇ ਨਾ ਸੋਹਣੇ ਜਵਾਨੋ ਆਪਣੇ ਮਾਂ ਪਿਓ ਨਸੀਬੋ ਭੈਣਾਂ ਬਿਰਾਵਾਂ ਨੂੰ ਨਸੀਬੋ ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਨਸੀਬੋ ਤੇਰੀ ਮਿੰਨਤ ਕਰੇ ਨਾ ਜੇ ਅਲੀ ਉਲ ਵਲੀ ਉੱਲਾ ਪੜਦਾ ਹੈ ਭੁੱਲ ਕੇ ਸ਼ਰਾਬ ਨਾ ਪੀਵੇ ਇਸ ਸ਼ਰਾਬ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੂੰ ਨੌ ਘੰਟੇ ਤੂੰ ਬਾਦ ਆਦਾ ਕਿੱਥੇ ਅਲੀ ਦੀਦੀ ਘਰ ਵਿੱਚ ਫੁੱਲ ਜਾ ਵਿਚਾਰ ਜੈਨਬ ਦੇ ਵੀਰ ਦੀ ਇਹ ਸ਼ਿਮਰ ਬੇਗੈਰਤਾ ਦਾ ਹੈ ਜਿਹੜੀ ਪਰਦਾ ਬਣਾਈ ਖੜੀ ਏ ਇਹਦੀ ਕੰਧ ਤੇ ਮੱਥ ਜ਼ਾਲਿਮਾਂ ਦੇ ਜ਼ਈਫਾਂ ਤੈਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਮੇਰੇ ਦਰਬਾਰ ਵਿੱਚ ਪਰਦਿਆਂ ਦੀ ਲੋੜ ਕੋਈ ਜਿਨ੍ਹਾਂ ਝੋਲੀਆਂ ਚ ਪੁੱਤਰ ਨਹੀਂ ਉਹ ਬੰਦੇ ਦੁਆ ਮੰਗ ਲਓ ਜ਼ਾਲਿਮਾਂ ਦੇ ਯਾ ਚਾਦਰ ਛੱਡ ਵਰਨਾ ਤੌਲੀਆ ਨੇ ਲੱਗ ਫਿਜ਼ਾ ਦੀ ਮਾਰ ਪਹਿਲਾ ਤਾਲੀਆ ਨਾ ਲੱਗੇ ਚਾਦਰ ਨਹੀਂ ਡੱਠੀ ਖੂਨ ਡੱਠ ਕੰਨ ਤੂੰ ਮੱਥਾ ਚਾ ਕੇ ਆ ਦੀਏ ਅੰਮਾ ਮੈਂ ਜਵਾ ਦੀਆਂ ਛੱਡ ਦੇ ਚਾਦਰ ਪਿੱਛੇ ਮੂੰਹ ਕਰ ਗਿਆ ਦੀ ਉੱਚਾ ਨਾ ਬੋਲ ਸ਼ਰਾਬ ਪੀਂਦੇ ਬੀਬੀਆ ਦੀ ਉੱਚਾ ਨਾ ਬੋਲ ਤੁਹਾਡੀਆਂ ਜਵਾਨੀਆਂ ਨਸੀਬ ਹੋਵੇ ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਬੀਵੀ ਆਦੀ ਉੱਚਾ ਨਾ ਬੋਲ
شراب پیندن بی بی آدی اچھا نبول شراب پیندن سیدو منو معافی دیو بزرگ سیدو بابا بارے شاہ جی دوجا تازیانہ لگ گئے تے کمزور ڈر دی آئی ہاتھ کمبے لیکن چادر نہیں ڈٹھی کان تو متا جا گیا دی اما میں راضی ہوں میرا نام راضی میرا بابا راضی آئی بی بی آدی اما میں جو آدی ہوں چھاڑ دو چادر پچھے منہ کر گیا دی یا ماں نہ ساڈ سڈے دی ماں میں چادر کیویں چھوڑا قیامت دا منظر آئی آسمان ٹوٹ کے زمین تے کیوں نہ ڈٹھا اے زمین پھٹ کیوں نہ گئی ظالما دی قیدن میں سنیا تیرا برا ماریا گیا بی بی آدی ہک نہیں قطار براواں دی ظالما دے میں سنیا تیری نسل مک گئی بی بی آدی مینوں ماں چھڈن والا کوئی نہیں ظالما دے میں سنیا تیرے کٹھے برا دی لاش تے گھوڑے بھجن بی بی آدی ڈردی رہی آ ظالما دے اتریاں مصیبتاں یعنی کتھے زیادہ تکلیف ہوئی بی بی آدی سارے تو وڈی تکلیف میں اجڑی نوں تیرے نال بولنا پاؤں شام دی نگری نوں زلزلہ اچا وین کر کے آدی آ موت وینی تیرے نال نہ بول کر ماتم نہ کر میرے بولن دا آج مل پودا میرا غازی کو وڈا مانا سو نوکر میرے بولن دا آج مل پا دا میرا غازی اجازت پرانے آزادار بیٹھو حاجی ہے اجازت جی وے سید آدی جی سید آدی اکل مار گیا دیے آ موت ویندی مر ویندی واڑیاں جوانیاں نا کمر شاہ جی ہے اجازت پڑھا کمان بابا جی جیوے سیال آدی دے منہ چ نکلا اج میرا غازی ہو گیا گھوڑے دی گردن لالو غازی دے سر پرواز کیتا سین دے سر دے چکر کٹ اچھی آواز نہ لا دے جیوے شام دے وچ آج حکم دتا انجے کربل کرو نہ ماتم معافی منگدا میرے بعد میرے محترم بھائی نے پڑھنا جی آ موت ویندی میں اجڑی کو تیرے نال نہ بول میرے بولن دا حسین کا واسطہ آخری وقت جی میں لالی پہلا چا
چکر کٹا ہے چون سالا دی بچی ہے جانے کنا تو رات پہنوان دے ایو جی آمین کی تا شام دی نگری نو زلزلہ لا دی آدھے اچھے مائن نہ کر پیو دے کاتر حسد پانی بی بی آدھے چاچا میں ان بھی رومنے کبر چلو منے ماشر چلو منے لا دی آدھے کڑا دردائی نکے نکے آدھ بان کے آدھے اہلی اکبر دی جاگیر دے وچ میں کوش م